يا صاحب الزمان أدرك نام لا تولك نام بحق جدتك سيدة فاطمة الزهراء بسم الله الرحمن الرحيم يا كاشف الكرب عن باج الحسين عليه السلام اكشف كربي وكرب المؤمنين بحق حقيق الحسين عليه السلام يا باب الهويج يا حجاب ام المصائب ادركني في سبيل الله مالک حاضری قبول فرماوے پریشانی مالک دور فرماوے جو نیک آ جاتے مالک پورے فرماوے میرے بھائی دا فرش ادا وچ ہے قبول ہوئے بیٹھے ہو تے ہن دعا دا وقت ہے سارے آمین آکھو کائنات وچ کوئی مومن بھی انشاءاللہ کرے پریشان میرے بھائی دی جتنی محنت ہے کوشش ہے خرچ ہے سید ابی بھی مہربانی فرماوے اللہ بی بی دے بازاراں چ رلن دا واسطے سارے وارث ظہور سرکار دی زیارت مشرف فرما سنوات کے کپڑے سارے دھیاں ہر کہیں کو پیاری ہوں گی بولو بابا میرے رکھے نا جی میں دھیاں ہر کہیں کیونکہ تو آپ بچے ہیں تے کو حال نہیں پتا بھی دھیاں کے ہوں گی میں صدقے تھی ہوں پیاریاں ہر کہیں کو ہوں دیئے میں صدقے تھی ہوں بلکہ میں اتھائی آدھا رہنا پیاریاں وہ آکھیں جڑا حق دین دے حق خس کے نہ آکھیں پیاریاں جی بسلہ میں نو کر سیں تو ساں بہتر جان دے ہو سارے بابا تھوڑی آواز بدھا ہے زیادہ کر مہربانی پتر ہوج کرن دھیاں نہیں کریں سرے کی سمجھن والے لوگ بیٹھے ہیں میں کو دسو پتر کیوں کریں ہوج دھیاں کیوں نہیں کریں دھیاں آخری بندے تک مالک تے مہمان وچ فرق تو ہوندے جڑے پہنچ گئے تھوڑی ہے نکل گئی بابا پتر مالک ہوندے دھیاں مہمان ہوندے دھیان کو پتا ہوں دے جی بسم اللہ میں لوں لکھواری بار جی بسم اللہ میں لکھواری اکھر دھیان مہمان ہوں دھیان پر میں کمالا دی قسم ہے جنہ میں سیدہ بی بی کیونکہ بی بی دا مہینہ میں کو نہیں پتا کون کون پڑھ کے مضمون لیکن میں مناسب ہی سمجھے کی جملہ میں ایک پڑھا انتظار مقامہ مولا دی قسم ہے میں تے کو ہزار پتر رکھے نا جڑا پسٹل چا کے دے جائے دا بالکل صحیح ہے تو میں کوئی ہک دھی دکھا جاں پیو تے کیس دے بلکہ بابا جی میں ایک گلہ خود سنی ہیں ہک دھی کل جو پیو جائداد کھسک دی تے کتھا ہی شادیاں خوشیاں تے کٹھے ہوئیں تے کہیں رشتہ دار پچھے سنے ہیں تیرے کل پیو جائداد کھس لئیے آدھے نہیں ہو دین دین میں آپ نے کی دی کہیں دا دل نرم تھی ہونے میں نے جملے سن کے کوئی ہیک پیو دھی کچھ حق دے وے تو میری وڈی مجلے سے گل ختم جی بسم اللہ میں نوکر بابا لکھواری جی بسم اللہ میں نوکر بس میں نے دا پیان دعا ہو گئی تھوڑی تے میں بیٹھ ہاں بابا دین دین میں آپ چلو ہیک رات بھی آکھ دینا ممکن ہے کہندا دل نرم ہو ونجے ایندے بعد بالکل وین شروع کر دینا اولاد کو ہر کوئی سمجھیں دے ایویں ہوندے اگر پتر کو کڈھا مارے تو پنج دیہاڑے نہ بولے سے او نہ بولے سے پنجویں دیہاڑے تو خود بولے سے تے غلطی کیتی ہے این دا واسطے ایسا کام نہ کریں ایویں میں کو مولا دے پاک منبر دی قسم اللہ نہ کرے کڈھا دھی کو مارے پانج ڈیں کتاں 10 منٹ بعد ویڑے چاسے تک سی بابا کھانا کی نہ ہو جڑی تیری عزت دے اتنا خیال رکھے تیرا وی حق بن دے خیال رکھے کر میں صدقے تھی جی بسم اللہ جی ہر کو پیاریاں ہوندی ہیں بولو ہر کہیں کو پیاریاں ہوندی ہیں جڑے روندے پے ہر کہیں کو پیاریاں تے جندی ہووی ہکا
کتنی پیاری ہے محمد مصطفیٰ کی. شرعی طور تے دھی تے پتر دے ملن وچ فرق ہے. شریعت آدھی پتر کو ہور طریقے نال مل دھی کو ہور طریقے نال. ایویں میں کمالہ دی قسم ہے اساں دھی دے سر چومنے یا متھا چومنے پیار ایویں کرین دے رہندی نا. بولو دھیاں والے بیٹھے ہو پردے سلامت ہون مجلس دے صدقہ آخری بندے تک میں کوئی ای گل دا جواب دیو. اساں ہمیشہ سر چومنے ہیں یا پیشانی چومنے ہیں؟ میں کوئی گل دی سمجھ نہیں آندی. حضور جدے ہی ملدے ہیں سجا ہاتھ بول جان دے ہیں والا تسبیح نہ پڑھ سکتی. میں نے حصے دے آنسو آ گئے بلو بین چکرا میں جی بھی میں نوکر بابا میں لکھ واری اکھا بابا جھولی ودا بابا جھولی ودا بھائی جھولی ودا منگ آپ منگ جڑے روندے پے نہیں دی اپنی عبادت تیری اپنی کوشش آپ کر. ہاں اگر تو اپنی عبادت دی حفاظت نہیں کر سکتا بیا کہیں کرنی. انتظار ختم جی بسم اللہ. بی بی دا آخری وقت ہے میں صدقے تھی پوما میرا مولا قریب ہے. سیدہ جی روندے بیٹھے ہو بی بی دی یا علی میری تیاری ہو گئی میں بابے تو بیندی پہیاں میری چند وصیتوں سن گئی نو. ہاں دسو بطور بی بی دی یا علی میری پہلی پہلی وصیت میرے جنازے دا اعلان نہ کرائے بی بی آدیو میرے جنازے نہ ویل جڑے میرے بابے دے جنازے نئے نئے جی بابا میں نو کر بی بی آدیے بئی وصیت جدا غسل دی ویجے پردے دے نال کھڑے علی مولا فرمائیں دے پردے دے نال کھڑوں دا مقصد بی بی آدیے یا علی میں کو یقین ہے تو سب پردے دے نال کھڑ سو میری اندھیاں نیڑے ناس بی بی آدیے میں جانیاں میرے دکھ میری اندھیاں نہ لے کے اگر میری اندھیاں میرے دکھ دیتے قبر تک روندیاں راز جی جی میں نو کر دادا رند نو کر میں مدنی اند نو کر جی بسم اللہ بی بی آدیے تو سنال کھلومنے میں کو یقین ہے میری اندھیاں قریب ناس بی بی آدھی یا علی میری بئی وصیت ہاند سو بطول بی بی آدھی یا علی میرے میت تے پردہ بنائے اتائی میں اکلاف سا درانا جند میت تے پردہ ہوئے او کو بطول آدھے ممتان علیہ میں کو مولا دے باگ میں بردے قسم او بی بی جائے حاج نہیں کیتا میری سین نے حج نہیں کیتا میں سوچے دریاں جندے اٹھن باہن دا نام شریعت بی بی حج کیوں نہیں کیتا جد میں حج تے گیاں وقت میں کوئی گل دی سمجھ آئیے ساڈے علاقے دا قافلہ بلوچ پردے الگ گھر آئی تساں جان دے ہو جد کوئی پردہ دار احرام بنے ہوں دی ہکا چادر ہوں دی برکے نما لیکن چہرے تو نقاب ہٹاونا پوندے میں بڑے بندہ کروں دا دیتے دل کے فار چلے نے تے نقاب نہ ہٹاونا ہوئے میں کو تئی پتہ لگے جندا پردا حج تو اہم ہوے حکم بتولا دے اسے بتول دی دھی چھتری بازار چ چادر جیڑی دی چادر نیو میں خالی ولی ہوئی مال کمال بھائی کمال کرے کمال بھائی جی بابا میں نو کر میں لکھواری اکھ انتظار ختم جی بسم اللہ میں نو کر جتنا بھائی نے حکم دیتا میں ہوں تو بھی گھر پڑھنا چاہنا جی بابا میں نو کر لکھواری بابا بی بی آدھی یا علی بھائی وصیت ہن جڑے بندے روندے پے حوصلے نال گل سمجھو میں مکا دیواں جڑے روندے پے جواب دیو جدوں کوئی بندہ دنیا تو دور ونجے کتنی قبراں دی ضرورت اوکے سوال کری جی بابا قبر ایک دی ضرورت ہوندی بی بی آدھی یا علی میری قبر دا نشان چالی بناوے بی بی آدھی یا علی میں مسلمان دی ڈری ہوئی ہے میرے دروازے تے بہا لئی نے میرے محسن کمارا نے میرے دروازے تے آگ لئی نے بنو کر
جی بابا میں نوکر تھوڑے ٹائم وچ جتنی کوشش کر سکتا میں کریں دا پیاں جڑے بندے ہائے کر کے روندے پے ہو بابا جی اے جملہ میں پچھلے سال نہیں پڑھا این سال میں ایک دو مجلس تے پڑھے عراق لا ہی عالم آئی مجلس پیا پڑھدا آئی سیدہ بی بی دی مخصوصی مسائب پیا پڑھدا آئی ایک مومن کھڑا ہو گیا عراق دے ملک آکھن لگا علامہ صاحب میں اپنی بیوی تے ناراض ہویا کہیں وجہ تو میں بیوی نو مارے مار کے میں چلا گیا شام نو جدا میں گھر والا بیوی میرا ہاتھ ناپ کے لیتا گھن گئی ہے میں کو کہ تو حاکے میں محکوم ہاں تو میں کو سمجھا بھی سکتا ہے میں کو مار بھی سکتا ہے لیکن میں تیری ملت کرے دیا میں کو دیا دے سامنے دبارا گھر جیڑے وے لیتا تے مارے سارا دی میری اندھیا نو اچھا بابا میں نو کر میں لکھواری آکھاں جی بسم اللہ آواز آئی ہے یا علی میں کدیاں دے سامنے مار علی آدی آئی نانا محمد دی رل گئی جی جی بابا ایک منٹ یا ڈیڑھ منٹ باقی بی بی دا انتقال ہویا غسل ملا کفن ملا جنازہ تیار ہو گیا جتنے بندے روندے پے ہو بڑا گھر ہوئے جنازے تراش ہوندے غریب گھر ہوئے جنازے تراش کم ہوندے بولو بلکہ جنازہ سونا لگ دے جندے تراش ہوئے ایویں ہیں میں تے کوئی گھر دے چار جنازے رسن تے میں منبر پہ چھڑے نا آپ انصاف کر شیعہ رومن نہیں تا کیا کریں میں کم مولا دے پاک منبر دی قسم محمد مصطفیٰ دے جنازے تو سات آدمی نہیں آدھی تا کہیں بھائی جاتے ونی کریں بی بی بطول دے جنازے چنو آدمی جہن دیا ہے چیزا فتی ہے امام حسن دے جنازے چتیر آدمی حسین و غریب جہن دا پڑھائی کہیں نہیں جہن دی بین آدھی ہے ویر میں دا مرے روانی میں کنائی نے سامعین محترم یہ تھے جناب سید نجم الحسن شاہ صاحب تشریف لاتے ہیں علی عسکری اور ان کے بعد